السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد خلقنا الانسان من سلالة من طین ثم جعلناه نطفة في قرار مكين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی مزار بیمیں راجے زہم جنیں بچ و ملوکیں مات و گہار و چک و اولاداں۔ ولقد خلقنا الانسان، حقیقت اش انت، اللہ فرمان کن کہ من پیدا کرتہ انسان، من اللہ۔ اے انسان ملیاردانی حسابا زمین آ کنڈ تنا کنڈ، اے کنڈ تنا، چاریں کنڈ کنارے کلیں انسان۔ نیست انسانے کہ آ بگوشی منا خدا پیدا نہ کرتہ۔ فرمان کن من اللہ پیدا کرتا من، چہ چی چیزی من پیدا کرتا؟ آئی ہم شمارا اللہ فرمان کن من گوشاں گو، من سلالة من طین۔ چہ یک پرنچیا، لچے یک پرنچیا من اے انسان را پیدا کرتا۔ فرمان کن قرآن دیگہ آیتی، خلقته بیدی، وتی جندے دستاں من پیدا کرتا۔ اللہ فرمان چہ پیم کہ اللہ شان، ہما پیم کہ اللہ وتی ذات ہیں، وتی شان ہیں، وتی حیثیت و وتی مقام ہما وڑ۔ دیگہ مارا گیشتر جہلانکیا ایر کپگے نہ ضرورتی ہست و نہ اجازت۔ فرمان کن خالق من، آ ہم چہ یک پرنچیا، خلاصیا، چہ لچا۔ اے مرحلہ یان رند پدا آئی نسل کہ جوڑ بوان و دیما روان بوتا، نسلی تخلیق و پیدا بوگ و آئی دیما روگ طرز و طریقہ فرمان کن، ثم جعلناه نطفة۔ چہ مراحلی گوازینی، پدا یک ترمپے جوڑ بیت، مخصوصیں ترمپے، پٹکے۔ اے پٹک ہم ہر جا درد نہ وا۔ یک جاہے کہ پہ اے پٹک ءِ اود ءِ ایر بوگ ءَ مخصوص جوڑ کنگ بوتہ، ہمودا برگ و سر کنگ۔ فی قرار، انچیں قرار جاہے کہ مکین، ہمودا جلی، ہمودا مکان زوری۔ تا 9 ماہ ای جاگہ انتی ہمودا۔ مدتی بلائیں۔ چہ ہاکا روت و بدل بی پہ ترمپیا و ہمے ترمپ پدا اللہ ءِ حکما برگ و سر کنگ بیت یک جاہے کہ پیسرا آئی قول و قرار بوتا کہ فلان جاگہ۔ سیدنا آدم علیہ السلام ہما انت کہ چہ خاکی خلاصہ آئی جسم و جان پیدا بوت۔ نسل انسانی پدا چہ ہما ترمپ آپا اول تا آخر ہمے مطابقہ پیدا بوان و روان۔ و پدا اے نطفہ آرا ہم خاکے پیداوار مان انت۔ اے ورد وراک کہ انسان وارت ہمش انت کہ آئی جسم تہا روانت و اللہ جوڑ کرتگیں 1001 کارخانہ کار کننت و چہ ایشی ہمے ترمپ جوڑ بیت و اے ترمپ پدا قابل بیت کہ بروت یک جاہے کہ اللہ حکم انت ہمودا، کجا؟ ہمودا کہ اللہ پرائی گیشینتا۔ فلانا بادشاہ لوگا احترام رو، فلانا غریب لوگا رو، فلانا منوک لوگا رو، فلانا منکر لوگا رو، فلانا کافر، فلانا مؤمن، ترا گیشینتگ۔ ہمودا روت پیداک۔ پمشا ہر انسانی کیتے ہما پیم کہ جوڑ کنگ بوتا، ہما وڑا کیتے۔ نہ ادا چمی بدل کرت کن، نہ پونزی بدل کرت کن، نہ قدی، نہ دیگہ چیزی، فقط نامی بری کن، ہمیں نام رندا بدل کرت کن۔ اول نامی تی عبداللہ، پدا نام کہ عبدالکریم۔ اول نامی کلیر ات، پدا رندا کنتی کریچ۔ بس۔ دیگہ زہمی جت نہ۔ گڑا وتا بدار او بنی نوع انسان کہ تو ئے کہ پیدا کنگ بوتگے اللہ امر و حکما و اے مراحل تئی طے بوتگاں، بلے رندا کہ پدا مزن بے و اہل ایمان بے، گڑا قد افلح المؤمنون، ہدف و منزل حاصل کنے۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.